اليوم ما شاء الله عندي التغطية اليوم في الجبل الاخضر كما تشوفوا. هذا فندق وهذا فندق وهناك مقهى. هذه ما شاء الله القرية هنا، ما شاء الله قرية قديمة وفي وسط الجبل وتحت يعني بالعمق ما شاء الله. هناك مزارع فيهم من المشمش، من البرقوق، من الرمان ومن زيت الزيتون. شوفوا ما شاء الله، وعلى ال vue هذا منظر جميل. اذا حد جا الجبل الاخضر من هنا ال vue هذا جميل ما شاء الله. وهناك قرى في هذاك المكان هناك. شوف ما شاء الله المسبح هنا مطل على ال vue هذا، ما شاء الله تبارك الرحمن. شوفوا المكان كيف جميل ما شاء الله. شوف اكتشفوا معي ال vue كيف ال vue ما شاء الله على القرى، على الاماكن هذه، على القرى هناك، القرية هذه وين، على القرى الثانية داخل في الجبل تحت ما شاء الله تبارك الرحمن. هذا الفندق، وبعدين بتمشوا معي المقهى هذيك هناك. تشوف على ال vue هذا ما شاء الله. شوف فندق تو فخم هناك. هذا الفندق فيه هنا المنتجع هنا في العاب. شوف ما شاء الله شجر الزيتون والده تبارك الله ما شاء الله تبارك الرحمن. هذا الزيتون تاع جبل اخضر في الفندق في المنتجع هذا، كل الاشجار تاع الزيتون ما شاء الله. شوف فانتاج غزير ما شاء الله تبارك الرحمن، والجو بارد بارد بارد. شوف ما شاء الله الاخوان، هاد الشجرة هذه ما اعرف ايش هي. شوف ما شاء الله الاخوان، هذه ريحتها زكية مثل الشاي، ريحتها فنانة فنانة في الفندق هذا. الفندق هذا ما شاء الله ما عرفته، ناس عمان يخبرونا شنو هي هذه النبتة، ريحتها واجد حلوة ما شاء الله. بالنسبة لي هذا المطعم المفضل عندي في الجبل الاخضر، يعني فيه جلسات هناك ما شاء الله في هذا المكان، وعليه هاد الاطلاله على الجبل. بتشوفوا معايا الاطلاله ما شاء الله، المكان جميل، فيه مقاهي بعد برا، فيه ما شاء الله اطلالات جميلة، فيه تحت وفيه فوق، من فوق تشوف فوق ما شاء الله. كما تشوفوا الجلسة فوق هنا، ال zipline مسوين zipline هنا، الجلسات عندهم جلسات خارجية ما شاء الله. مكان جميل روعه. بالليل انا يعجبني بالليل، يعني من الغروب فما فوق ما شاء الله. هذه الاطلاله بصورها لكم من فوق المطعم، من المقهى هذه ما شاء الله. شوفوا الاطلاله، الاطلاله ما شاء الله. الفندق اللي كنت فيه الحين، الفندق هناك وما شاء الله. الاطلاله هنا بيكون غروب الشمس. هذا الفندق فيه شاليهات هناك وما شاء الله المكان جميل ما شاء الله تبارك الرحمن. يعني الاخوان بيزور الجبل الاخضر هذا الموسم الحين ما شاء الله، الجو بارد 23 درجة، الجو ما شاء الله جميل. كما تشوفوا الاخوان هذه الاطلاله هنا ما شاء الله تبارك الرحمن. هناك الناس تروح وتمشي وتدخل على القرية هذه، هناك هذه القرية، الجو بارد ما شاء الله تبارك الرحمن. هنا في قرى ثانية في المنطقة هذه، هنا في الوادي، هنا المقهى اللي قلت لكم هذه هي مقهى روعه بالليل، المدخل ديالو فيه الاناره هناك. المقهى هذه عند الفندق هذا ما شاء الله تبارك الرحمن. شوف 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 الناس مستانسه. شوف كما تشوفوا ما شاء الله هنا السد هنا في الواد، يعني صورت لكم بالنهار وبالليل. شوفوا ما شاء الله القرية داخل هذيك بين الاشجار والجبال ما شاء الله. صورت لكم مكان هنا. شوفوا القرية هذه على الجبال هنا ما شاء الله تبارك الرحمن. في نزله هنا، شوفوا هذه القرية داخل هنا، وفي قرية ثانية هناك ما شاء الله تبارك الرحمن. مكان جميل وهادئ، وفي قرى بعد على الجبل هناك بعيدة، في قرى ثانية في مكان هناك، في قرى ثانية في هذاك المكان. والمكان جميل ما شاء الله تبارك الرحمن. الجو بارد، الحرارة 23 24 ما شاء الله. الجو الحين بالليل يا سلام، شيء بارد ما شاء الله. كما تشوفوا هذه القرية هذه دخلنا لها الحين ما شاء الله. الجو بارد بالليل، الحين الساعة 9 بالليل ما شاء الله. شوفوا شيء تراثي فيها، يا سلام ما شاء الله تبارك الرحمن. بيوت قديمة هنا، ندخل معكم، خلينا عشان ندخل داخل. هنا بيوت قديمة ما شاء الله، شيء جميل ما شاء الله تبارك الرحمن. عمان فيها أماكن جميلة. شوفوا هنا، شوفوا هنا نزل ما شاء الله ما شاء الله. المكان كيف جميل، والتضبيط تاع الدرج بالإنارة على النزول هذه الشعبية ما شاء الله. شوف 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 شوف، شيء رهيب. والجبل هذا. يا اخوان، شيء رهيب. هنا تطلع في نزول، هنا في مقاهي، شيء جميل، ما شاء الله تبارك الرحمن. شوف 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 شوف، هاد الممرات هذو يفكروني في الممرات عندنا في الدروب هذوك الصغار اللي في المدينة القديمه، درب ضباشي، عندك اسمي المواسيم. نصور هناك العائله. يا شتي الدروبه، الدروبه هادو، الدروبه، يا سلام. شو كما قلت لكم، تدخل بحال داخل الملاح، داخل نعم سيدي المواسيم، داخل درب ضباشي، الدروبه بحال هكا داخل داخل، ولكن شي جميل، تستانسوا، الجو بارد، دايرين فيها نعم سيدي قهيوات، داكشي واعر. ها انتم كيما تشوف، شوف ها قهيوات اخرين ها هما، ومن هنا تطلع على الدروب. انا هنا سيدي تستانس ليا بالليل، خصوصا تجي الليل تستانس هنا مزيان، الجو واعر والجبال، وتبارك الجبال هناك شيء يا سلام في الجبل الاخضر. شوف من هنا، شوف نكمل لكم، هذا مكان تاع الجبل، وهنا شوف الإطلالة هذه، وهنا عندكم جبل وممشى، وهذا الممشى يطلعكم فوق المقهى هناك على الجبل والقرية هنا. شوف مقهى ما شاء الله موجودة في الجبل فوق، ما شاء الله تبارك الرحمن، إطلالة جميلة بالليل، يا سلام. شوف شوف شوف، شوف على النزول، هذاك النزول ومقاهي تحت. شوفوا ما شاء الله المقاهي هذه عندها فوق بعد السطح، الإطلالة في السطح فوق على الجبل والمقاهي. شوفوا المنظر، شوفوا المنظر، شوفوا المنظر، ما شاء الله. هذا الجبل الأخضر في سلطنة عمان، ما شاء الله ما شاء الله ما شاء الله المنظر. شوفوا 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 ما شاء الله.